اهلا بكم ابنائي الاعزاء طلاب صف الثاني الاعداد. ان شاء الله النهارده مع بعض حنحل الامتحان الاول، امتحان كايرو جوفرنريت امتحانات 2024. سؤال اول، choose the correct answer. If k and 1 satisfies the relation x plus y equal 5 then k equal space. هنا هنعمل ايه؟ هنبدا نعوض عن الx بk والy ب1، يعني اشيل x واحط بدلها k والy احط بدلها 1، يبقى k plus 1 equal 5، يبقى k كده equal 5 minus 1 equal 4. يبقى الريزلت عندي هنا ايه؟ الاختيار بتاعي 4. If the volume of a cube is 64 cube centimeter then its edge length is space centimeter cube. Volume of cube equal L to power 3 edge to power 3 equal 64. يبقى ال edge هيبقى cube root of 64 طبعا equal 4 سنتيمتر. سؤال بعد كده بيقول لي the mode of the values 4 11 8 2x is 4 is اللي هو مود، اللي بعد is هو المود، يبقى 4 هي المود، يبقى 4 هي اللي متكررة اكتر هنا. طب هنا 4 ادي مرة، يبقى 2x دي equal 4، يبقى 2x هي equal ايه 4، يبقى x كده equal 4 divided by 2 هتكون equal 2، يبقى الإجابة عندي A. The multiplicative inverse of square root of 6 over 2. multiplicative inverse بتاعها بنعمل ايه؟ بنقلب الاتنين اللي فوق تحت واللي تحت فوق، يبقى 2 over square root of 6. واحنا قلنا لما يكون في square root of number تحت بعمل multiply square root of 6 times square root of 6 over square root of 6، تبقى 2 square root of 6 over 6، 2 times square root of 6 equal square root of 6، و square root of 6 times square root of 6 اللي هم اللي تحت دول تديني 6. بعد كده اعمل divide by 2، هنا 1 وهنا divide by 2 equal 3، يبقى تبقى square root of 6 over 3. If the lower boundary of a set is 4 and its upper boundary is 8 then its center is. طبعا احنا عارفين اللور boundary هنا وادي الابر اهو، واحنا عارفين ان السنتر بتاع الست بحسب ايه؟ بحسبه ازاي؟ يبقى 4 اللور boundary plus الابر boundary اللي هو 8 divided by 2، يبقى كده 12 divided by 2 equal 6. سؤال بعد منه بيقول لي the slope of y axis. y axis طبعا اهو ادي ال x axis اهو، ده x axis وده y axis. طبعا slope y axis دايما بيكون undefined، واي straight line parallel to y axis slope بتاعه بيكون undefined. complete each of the following symbols to form of square root of 3 minus square root of 2 times square root of 3 plus square root of 2. احنا لما قلنا في 2 brackets الاثنين نفس النمبرز بس في اختلاف في الساين، واحده نيجاتيف واحده بوزيتيف، الحل بتاعها في المالتيبيكيشن square of first minus square of second، يبقى square root of 3 square minus square root of 2 square، تبقى 3 minus 2 equal 1. 2 close interval 3 and 5 minus set 3 and 5 closed. لو انا رسمت على النمبر لاين وادي 3 اهي 4 وادي 5، 3 و 5 دول closed، هاخد منهم 3 نفسها و5 نفسها، لكن الاعداد اللي جنب ال5 موجوده واللي جنب ال3 موجود، يبقى هتبقى open interval 3 and 5. السؤال ده بيتكرر كتير جدا في الامتحان نفتكره.
If the slope of the line passing through 2 and k and 3 and negative 1 is 2, slope is 2. احنا عارفين الرول بتاع السلوب. سلوب ايكوال ايه؟ y2 minus y1 over x2 minus x1 dx1 ودx2 ودy1 ودy2. يبقى y2 negative 1 minus k over 3 minus 2 دي ايكوال ايه؟ سلوب اللي هو 2. نعمل cross multiplication او ممكن ابسطها الاول تبقى نيجاتيف 1 ماينس كي اوفر 1 طبعا ايكوال ايه ايكوال 2. نعمل كروس مالتيبليكيشن تبقى نيجاتيف 1 ماينس كي ايكوال 2 يبقى نيجاتيف كي ايكوال 2 بلس 1 ايكوال 3 يبقى كي ايكوال نيجاتيف 3. The mean of the values 4, 23, 4, 25, 40, plus 40, 22, and 12. بنعمل mean. طبعا احنا عارفين mean بنحسبه ازاي. بنعمل مجموع دول divided by the number. يبقى 34 plus 23 plus 25 plus 40 plus 22 plus 12. دول عددهم 6 يبقى divided by 6 ده مين. هنحسب دول 4 plus 3 5 7 7 plus 5 equal 12 12 plus 2 equal 14 plus 2 16 6 and carry up 1 1 plus 3 4 4 plus 2 6, 6 plus 2, 8, 8 plus 4, 12, 12 plus 2, 14, plus 1, 15, over 6, 15 divided by 6 equal 2, والريمندر 3, يبقى 36 divided by 6 equal 6, يبقى الإجابة عندي 26. سؤال بعد بيقول لك cube root of 125. دي طبعا equal 5. هو كاتب square root بعد كده. طب ايه النمبر اللي square root بتاعه 5؟ بندخل او ال 5 بندخلها داخل ال square root تدخل 5 to power 2 او 5 times 5 تبقى 25. يبقى الريزلت هنا بتاعتي 25. السؤال بعد كده بيقول if the age of Rami now is x، عمره دلوقتي x، then his age after 12 years 12 years يعني عمره بعد 12 years يبقى هتبقى x plus 12. السؤال الثالث represent the relation 2x plus y equal 4 graphically then find the slope of the line representing the relation. ده السؤال ايه؟ طبعا الريبريزنت جرافيكلي هنعمل ايه؟ انا عندي 2x plus y equal 4 بظبطها 2x plus y equal 4 بظبطها زي اخلي y في ناحيه وادي الباقي كله الناحيه الثانيه يبقى y equal 4 minus 2x وابدا اعمل تعويض عن ثلاث قيم او اي ثلاث اعداد عن x واشوف y هتطلع لي بكام. نختار 0 1 و 2 لx وعوض اشيل x واحط بدلها 0 يبقى 4 minus 2 times 0 تديني 4 بعد كده 4 minus 2 times 1 تديني 4 minus 2 equal 2 بعد كده 4 minus اللي هي 4 4 minus 4 equal 0 ونبدا نعمل ده على السيستم كله. بنرسم هنا 1 2 3 4 وهنا 4 5 6 وهنا 2 3 4 هنا نيجاتيف 1 نيجاتيف 2 انا مش محتاج النيجاتيف هنا ما عنديش نيجاتيف. بعد كده 1 and 2
بعد كده 2 and 0 واروح رول وكده يكون عملت represent. بعد كده بيقول لي then find the slope of the line representing the relation. عايز slope، احنا قلنا the slope equal، ممكن ناخد نقطتين من دول، مثلا ناخد 0 4 1 و 2 هم 0 and 4 1 and 2 ونبدا نشتغل y2 minus y1 over x2 minus x1. y2 اللي هي 2 minus 4 over 1 minus 0 تبقى negative 2 over 1 equal negative 2. السؤال اللي بعد كده بيقول لي find the solution set of inequality. الانيكواليتي طبعا بنقراها من النص 3x plus 7 greater than negative 2 and smaller than or equal 10. Then represent it represent the solution set on the number line. نبدا نحل هذا 3x plus 7 بنتخلص من 7 الاول بعمل minus 7 لكل الاطراف، هنا تبقى 3x وهنا تبقى negative 2 minus 7 وهنا 10 minus 7 تبقى 3x greater than negative 9 وهنا smaller than 3. هعمل divided by 3 اللي هي جنب ال x يبقى divided by 3 تبقى negative 9 over 3 وهنا 3 over 3 يبقى x هتكون greater than negative 3 و smaller than or equal 1. نبدأ نرسم على number line. يبقى أبدأ كده من negative 3. negative 3 open 1 closed ووصل دول interval open negative 3 وclose 1. السؤال الرابع بيقول لي find the lateral area of the right circular cylinder of volume 150 by cube centimeter and height 6 centimeter. احنا عارفين الفوليوم بتاع السلندر باي ار سكوير اتش باي ار سكوير اتش هو اللي ايكوال 150 باي. انا عندي الهايت اللي هو اتش ايكوال 6 يبقى باي ار سكوير تايمز 6 ايكوال 150 باي. باي هنا هتروح مع باي دي يبقى باقي معايا r square times 6 equal 150 يبقى هنا هتبقى 150 divided by 6 يبقى r كده equal r square equal 25 يبقى r equal square root of 25 equal 5 centimeter. كده انا حصلت على مين؟ على radius اللي هو 5. بعد كده lateral area طبعا في السلندر lateral area تبقى circumference of the circle او perimeter of base times height يبقى lateral area equal 2 by r اللي هو circumference of base times the height كده equal 2 times هنعملها طبعا ايه 2 باي تايمز 5 تايمز 6 5 تايمز 6 ايكوال 30 30 تايمز 2 60 يبقى 60 باي. طبعا الاريا دايما سكوير سنتيمتر. كده خلصنا حل السؤال ده، نروح للسؤال اللي بعده بي بيقول لي اف اكس ايكوال
open half four y equal 3 and infinite. Using the number line, find each of the following. الأول نرسم number line ونرسم two intervals. First one x. طبعا هنا الأول نشوف الأعداد اللي احنا هنكتبها هنا 1 2 3 4 5 وهنا نكتب 1 -2 -3 -4 كفاية كده. ممكن نعملهم بألوان مختلفة عشان ما نتلخبطش. نبدأ الإكس عندي -1 open و 4 closed. والتانية 3 and infinite. نعملها بلون مختلف. بعد كده نبدأ مع بعض نشوف المطلوب مني. الأول x union y. x union y هتبقى من بداية هنا ورايح في الاتجاه ده، يبقى -1 open وinfinite برضو open. بعد كده x intersection y المشترك بينهم، يبقى الجزء ده من 3 open لحد 4 closed. بعد كده x difference y، أنا الـ x اللي هي لونها blue دي و y اللي لونها red. x difference y يعني معناها إني آخد الجزء بتاع y اللي هو red ده من الـ x. الأول هيبقى معايا الناحية دي -1 موجودة لحد هنا. هنا كانت دي open، دايما بيبقى ايه3 دي كانت closed. على فكرة احنا غلطنا هنا ان 3 دي كانت closed، فهنا هتبقى closed. وهنا -1 اخدت منها 3 يبقى هتبقى 3 open. انا اخد بالنا هنا 3 كانت closed فدي المفروض كانت مزرعة، فهتغير في الانترسكشن عندنا هتبقى closed 3 closed 4. وهنا x difference y باخد عناصر y اللي عند الاكس، خدت من 3 ورايح كده، يبقى هنا خدت 3 بس ما خدتش الاعداد اللي جنب ال 3، فهيبقى من -1 لحد 3 open. وبكده يكون خلصنا حل السؤال ده. نروح للسؤال اللي بعده. 5 y equal 2 over x equal square root of 3 plus 1 y equal 2 over x square root of 3 plus 1. Prove that x and y are conjugate numbers. Then find the value x squared plus y squared. أبدأ الأول بظبط ال y. y كانت 2 over square root of 3 plus 1. بعمل times square root of 3 minus 1 minus square root of 3 minus 1 هتبقى equal 2. وافتح قوس هنا square root of 3 minus 1 ده اللي فوق، واللي تحت square of first minus square of second. square of first 3 و square of second 1 كده هتبقى 2 square root of 3 minus 1. وهنا 3 minus 1 equal 2 2 divided by 2 1 وهنا 2 divided by 2 1 يبقى y كده equal square root of 3 minus 1. وطبعا x equal square root of 3 plus 1 يبقى x and y are two conjugate numbers. بعد كده عايز x square plus y square. x square ممكن ابدأ احل x square لوحدها وبعد كده y square واعمل لهم plus عشان ما اتلخبطش. x square equal square root of 3 plus 1 سكوير. في حلين سريع وفي حل بطيء شوي. الحل السريع اقول first square يبقى square root of 3 square تبقى 3.
Okay, first time, second times 2. تبقى 2 square root of 3. Okay, second square تبقى 1. 1 plus 3 تبقى 4. يبقى 4 plus 2 square root of 3. نقولها تاني. First square أهو 3. First times second times 2. يبقى 2 square root of 3. Second square 1 square equal 1. بجمع ال 1 مع 3 equal 4. 4 plus 2 square root of 3. Y بنفس الشكل. Square root of 3 minus 1 square. يبقى first square 3. First times second times 2. بس بالساين اللي موجودة عندنا negative. يبقى negative 2 square root of 3. Okay, second square تبقى plus 1. دي هتبقى كده 4 minus 2 square root of 3. 1 plus 3 4 minus 2 square root of 3. نعملهم plus. X square plus Y square equal 4 plus 2 square root of 3 plus 4 minus 2 square root of 3. دي طبعا هتروح مع دي. هيبقى 4 plus 4 equal 8. 4 plus 4 equal 8. وبكده يكون خلصنا حل السؤال ده. نروح للسؤال اللي بعد كده. هنا مديني جدول بيقول لي the following table shows the distribution of the marks of 50 pupils in mathematics. مديني درجات طلبة في الايه في اختبار ماس. بيقول لي from 10 to 20 كانوا يعني from 10 to العدد اللي قبل 20 على طول 19 مثلا او اقل من 20 كانوا 8 ومن 20 لحد الفتره اللي بعدها اللي هي لحد اقل من 30 12 من 30 لحد الفتره اللي بعدها اللي هي 40 يديني ايه 14 وهكذا مجموع عدد الاولاد طبعا 50. احنا متعودين بنعمل الجدول sets وبعد كده X اللي هي دول اللي هي السنتر بتاعت السيتس بعد كده الفريكوانسي اللي هم تحت دول بعد كده X times F. هنا 10 to 20 2 30 2 40 2 52 وبعد كده sum او total. X اللي هو center of sets بقول 10 plus 10 plus 20 divided by 2 30 divided by 2 هتبقى ايه 15. بكتب قصادها 15 بعد كده 20 plus 30 divided by 2 يبقى 50 divided by 2 equal 25 كده 25 بعد كده بزود 10 كل مرة 35 45 55. الفريكوانسي عندي في الجدول 8 بعد كده 12 بعد كده 14 بعد كده 9 بعد كده 7 دول مجموعهم 50 زي ما هو مكتوب. بعد كده بعمل x times f كل عدد في اللي فوشه 15 times 8 دي equal 120 25 times 12 equal 300 بعد كده 35 times 14 دي equal 490 بعد كده 45 times 9 equal 405 بعد كده 7 times 55 equal 305 ونعمل دول كلهم بلس واكتبهم 1700 بعد كده زمين equal 1000 اللي هو x times f divided by المجموع بتاع ال f اللي هو 50 طبعا 0 ده راح مع ده 170 divided by 5 equal 34. وبكده يكون خلصنا حل امتحاننا وشكرا لكم وإلى اللقاء في امتحان قادم إن شاء الله.